اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جي ته منهنجا پيارا ڀائرو هي ننڍڙو هڪڙو قصو آ توهان سان مان شيئر ڪيان ٿو هي ننڍڙو قصو وتايو فقير جو آ اسان جو وتايو فقير هڪڙي معنيٰ ان جي پاڙي ۾ جيڪڙو ڳوٺ هيو اتي جو آهي شادي جو سسٽم هلي پيو دعوت هلي پئي ڏاڍا ماڻهو اچن وڃن پيا ڏاڍي معنيٰ دعوت زبردست دعوت ٿي اتي هلي پئي ته وتايو فقير ان دعوت ۾ ويو ڇو ته وتايو فقير معنيٰ فقيراڻي ڊريس ۾ هوندو هو، ان کي عام ڪپڙا پاتل هوندا، معنيٰ اهڙا سٺا ڪپڙا نه هوندا. اتي جيئن ويو ته معنيٰ اتان جا جيڪي معنيٰ سمجهو اسان جي هن دور ۾ جيئن معنيٰ سمجهو هڪڙا سيڪيورٽي گارڊ بيٺا هيا ۽ جيڪي ماڻهو جيڪي ٻاهران بيهندا آهن انهن هن کي مٽائي ڇڏيو، توهان جي لاء هي دعوت ناهي، توهان وڃو، توهان فقير آهيو، توهان هتان نڪري وڃو، توهان جي لاء دعوت ناهي، اسان جا ٻاهريان مهمان جيڪي اچن ٿا انهن جي لاء هي دعوت آهي. وتايي فقير کي ڏاڍو ڏک پهتو ته يار مون کي هي اندر نٿا وڃڻ ڏين. پوء هن ڇا ڪيو، ويو معنيٰ پنهنجي ڳوٺ ۾، اتي هڪڙو معنيٰ سمجهو ڌوٻي هيو، ان کي چيائين يار منهنجي لاء هڪڙو سٺو معنيٰ هڪڙو جوڙو جيڪو آهي توهان مون کي ڏيو ڪرائي تي، پوء وري واپس مان توهان کي ڪري ويندس. پوء ويو.